على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. أهلا وحبا وتشريفا بمقدمكم، بمدرسته أضحى السعد ألوانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. أهلا وحبا وتشريفا بمقدمكم، بمدرسته أضحى السعد ألوانا. بمدرسته أضحى السعد ألوانا. هنا نرددها الآيات نحفظها، قرآننا ألق والقلب مزدانا. هنا المسرات لم تبرح ملامحنا، هنا الرضا ما توارى عن حنايانا. كتاب ربي تدارسناه في شغف، حفظا وحبا وتفسيرا وإتقانا. على ربى الأنس شيدنا. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. الحمد لله. Нохчий ма аьлла, Французский, да? بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. Поздравляю всех верующих ещё раз с этим великим праздником. الحمد لله, сегодня собрались на Ид, сделали, помолились. И братья приехали, الحمد لله, всех национальностей, со всех республик. И, إن شاء الله, сегодня будем дальше, как Пророк, عليه الصلاة والسلام, сказал: «هذه أيام، أيام شرب وأكل», он сказал. Вот эти дни, эти дни еды и питья, то есть собираться и праздновать вместе. إن شاء الله, мы будем эту сунну сегодня выполнять. بارك الله فيكم. ساحل في غربة العمر كان الحفظ أوطانا. إذا تكاثرت الآلام ضمادها، وإن ذبلنا كتاب الله أروانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. بمدرسات زينب قد أزهرت ونمت، واستبشرت بكم والحب قد بانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. اللهم يسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. Сегодня мы будем кушать в парке. С праздником всем! عرفنا رفاق الخير أعوانا، كم مرة كانت الآيات تبهجنا عن وحشة الدرب في السلام عليكم ورحمة الله. Сегодня, الحمد لله, собрались на Ид аль-Фитр. Наш один из двух праздников, праздников мусульман, светлый праздник по окончании месяца Рамадан. И хотели бы поздравить наших братьев мусульман, всех мусульман с праздником Ид аль-Фитр. تقبل الله منا ومنكم صالح الأعمال. Пусть Аллах примет от нас всех вас все благие деяния. Пусть Всевышний Аллах عز وجل сделает нас из тех своих рабов, которыми Он был доволен. الحمد لله رب العالمين. خيرا وتبيانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. قرآن ربي لنا النبراس نتبعه، نورا شفاء هدى خيرا وتبيانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. قرآن ربي لنا النبراس نتبعه، نورا شفاء هدى خيرا وتبيانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. قرآن ربي لنا النبراس نتبعه، نورا شفاء هدى خيرا وتبيانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. قرآن ربي لنا النبراس نتبعه، نورا شفاء هدى خيرا وتبيانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. قرآن ربي لنا النبراس نتبعه، نورا شفاء هدى خيرا وتبيانا. على ربى الأنس شيدنا مدارسنا، بالآي نروي فؤادا كان عطشانا. قرآن ربي لنا النبراس نتبعه، نورا شفاء هدى И Аллах Азза ва Джалла, Господь месяца Рамадан, Аллах Азза ва Джалла, Господь месяца Шавваль, Аллах Господь всех месяцев года. Бойтесь Аллаха во все месяцы и оберегайте свою религию. وصلى الله وسلم على نبينا محمد والحمد لله رب العالمين.